जज्बे दीन जज्बे कलम सो कोड़ो खास्टिश ग्रोहों में बांट दिया गया। मजालिम हो रहे हैं मुसलमान पर, वो बातें कुरान में है, हमारे घरों में नहीं। कोई भी ताकत ऐसे मुसलमान को नहीं बचा सकता है। सजदों में रोया, मस्जिदों में रोया, रात को रोए आप, कह लो उसी तरह है जिस तरह थे। रंग रलियां मनाते हैं हम, शराब पीते हैं रातों को, हमारे घरों में शराब की मजलिसें हो रही। या अय्युहल्लज़ीना आमनू, ऐ ईमान वालियो, ऐ ईमान वालियो, इत्तकुल्लाह, खुदाय सन्ज खौफ करियो, खुदायस खोजियो, इताअत करियो, खुदायस कुर्ब खुदा करियो हासिल। इत्तकुल्लाह, रबस खोजियो। यमन दोन जुजन कोर मे बावत पतमेन दोन जुमन। वह ब्रोट कुन त्रेम जुज अमे आयत, तिक्याज तकवह सह चीज इंसानस, ईमान पत तकवा, तकवह सह चीज इंसानस युस यशो काम्यों निश अमिस पथ रट, गलत काम्यों निश युस पथ रट, सह तकवह इंसानस। ये तकवा आसस तेली रोज गलत काम्यों निश, रचन कामन कुन गसस रगबत, रचन कामन कुन गसस रगबत। अहम कथ तकवहच कि बुर काम्यों निश पथ रोज। यथन नफ्स पनुन रोगरदानी हेस कर, नफ्स हेस तमलन, नफ्स तमलस कुन चीज़स पे, मगर अत नाराज, अत कथ अत कामि खुदा तो बे खुदा सुन रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। यह रोज अमि निश पथ। यह तकवहच बुलंद सूरत पथ रोजन। पत दोयम चीज इताअत गुजारी कर, इताअत गुजारी अख पथ रोजन पत करुन कह, मगर गोड़ुक मंजलि छुस अहम यह पथ रोजन, चीजों निश पथ रोजन, गलतियों निश पथ रोजन, गुनाहों निश पथ रोजन। तिज अत मन सोरे लोह लंगर जिंदगी हो। गुनाह छुन अकी रंगी योत, अस दपो नमाज त्रो तो यह योत गुनाह, अस दपो चीर वथ आज युत योत गुनाह, या कंस हक खो युत योत गुनाह, या यथ चीज़स ममानियत मिसाल आज गिरफ्तार इन चीज़न मन, शराबस ममानियत, चरसस ममानियत, नशावर चीज़न ममानियत, ब्रेवन शुगर युस आज आम यम से तबाह गई, जिंदगी गई तबाह, गरन हंद गर तबाह गई। यमिस बिचारिस बनावत आमिस तमिस बे कत मेन बराबर, तमिस बराबर तहंदिस गरस मज कम हालात गई, अबतर सोरे गो, तितर बितर सोरे गो, तिहज जिंदगी तम अक नफरन तिमन 10 बचन जिंदगी जहनम बनौस। क्या बनौस? जहनम। गो तम सी तरी फिक्र यमिस सदम वनकस चलान, यमिस वोत सदम। खबर कत सन औलाद जवान लड़क यम रिहेबिलिटेशन सेंटरन मज गरिक मेहनत करान बिचार, त्रमित तूर चंडीगढ़ किन कपर तान सोजन तोत रूजन खर्च, तिमन तत करान ट्रीटमेंट इलाज करान। तिक्याज यह खतरनाक नशे गो आम ये मज क्या वरी हेत गो आम यह नश ब्रेवन शुगर, यह जानहा नहीं बलाय, यह बोझ नोई नाव समझ अत गसन अमिस यह गसन बेमार, यह नश करन वोल, यह बनान अख मूजी मर्जुक शिकार, मूजी मर्जुक शिकार। कुस मूजी मानस अमिस डिप्रेशन गसन, डिप्रेस गसन, तूत इंतहा अमिस गसन अत मज अत तथ ददिस वन सिजोफ्रेनिया। क्या? तथ मज या तो यह बेमार पानस नुकसान वात, तुम बूझो मे या वातान पानस कथ कत, या मकलाय पन पान कर खुदकशी, नत बेस नुकसान वातान, गर कर तोड़ फोड़, शीश दार दरवाज लेज टेक्र यमन फान कर गर कह चीज़ अत गरस मज सही, तिमन जहनम बनम जिंदगी,
بہ چھو تجربہ ون اور پتہ خودکشی یا دی تریو پورو پہ ووٹ مارِ پان یا ژھٕنہِ کۄلہِ ووٹ واریاہو کٔرۍ تِم چیٖز اَسہِ چھُ مشرف گژھان یا چھِ زہر کھٮ۪وان یِم ماران پنٛنُے پان یا چھِ بیٚیِس نۄقصان واتناوان اکھ گوٚو یہِ ذہنی دود ذہنی پریشٲنی بیٚیِس واتناوٕنۍ گرِکٮ۪ن بیٚیہِ چھُ یہِ وۄپرَس تہِ ہمسایَس تہِ رِشتہٕ دار سٕنٛدِ خٲطرٕ خطرٕ کیٛاہ یہِ ہیٚکہِ أمِس حملہٕ کٔرِتھ أمِس قتل کٔرِتھ پرُس وٕچھ نا اَسہِ أکۍ سٲنۍ ییٚتھَن ہمسایَنٕے کٔژ مٲرِن ییٚتہِ بِچٲرۍ کٕمَن گَرَن ژھُن تٔمۍ تاوان ہُم ٲسِس دَپان نہ یہِ چھُ درویش بنیومُت کیٛاہ ووٚن اَسہِ غفلت چھےٚ نا أسۍ چھِ انگُج تُلناوان پٲنۍ پانے پانَس پٮ۪ٹھ أسۍ حنفی نا اَسہِ اوٚن زوال حنفیتَس پانے تِم چیٖز زٲنۍ أسۍ حنفیتَس منٛز کٔرۍ اَسہِ تِم چیٖز یِم نہٕ چیٚیی یہ حنفیت ٲس نٮ۪ماز روزٕ زکات حج پوٚز وَنُن حق نہٕ کٲنٛسہِ ہُنٛد کھیوٚن سُہ ژھُن اَکہٕ طرف ترٛٲیِتھ اَسہِ دیٖن وَنُن بیٚیِس دیٖن واتناوُن بیٚیِس دیٖن پانَس منٛز اپناوُن یہ حنفیت ہے قرآن پَرُن قرآن ہیٚچھُن قرآن سَرُن قرآن حفظ کَرُن یہ حنفیت ہے حدیث پَرُن حدیث ہیٚچھُن مدرسن منٛز گژھُن اطاعت گزار بنُن بُزرگن نِش گژھُن بُزرگن ہُنٛد دامنہٕ رٹُن یہ حنفیت ہے کٕمن بُزرگن ہُنٛد یِم زندگی منٛز ہایہِ ژےٚ یہِ سورُے زگ تہٕ پرٛون زگ تہٕ پرٛون زگ تہٕ پرٛون یُس کڑِ تھلہِ تھلہِ زگ تہٕ پرٛون کوڑُن تھلہِ تھلہِ کیہو کلہِ کر ٹھنڈ وہ ہونا چاہے تربیت کرن وول رہبر اکمل کامل اَسہِ اوٚن زوال سٲرسٕے اَسہِ بنے رہزن تِم اَسہِ بنے ڈاکوٗ تِم اَسہِ بنے ژوٗر تِم اَسہِ بنے تِم مفاد پرست دُنیا پرست اور اَسہِ اوٚن زوال حنفیتس اَسہِ چھِ پام لگان أسۍ گٔے کمزور اَسہِ گٔے کپوٗت پٲدٕ سانٮ۪ن گرن منٛز کپوٗت سپوٗتن زایہِ کپوٗت یِم اِنکار چھِ کران اتھ یِم اِنکار کران سانہِ پژھِ سانہِ یقیٖنس سٲنِس علمُل بالغیب اتھ اِنکار کران سٲنۍ اولاد مٲلِس اوس سورُے کینٛہہ یی پژھ یقیٖن یی کھٮ۪وان یی چٮ۪وان امہِ کُے سورُے داش نداش امچی زندگی ہیرٕ پٮ۪ٹھ بۄن تام نمن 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 اوس نمن نمن اوس جڑن جڑن اوس مرہوٗنۍ مِنت امہِ فلسفُک امہِ فِکرِ ہُنٛد یۄس فِکر اَسہِ پننیو بُزرگو ٲس دِژمٕژ یۄس فِکر حضرت رسول کریٖمن دِژ اَسہِ یُس صحیح دیٖن اوس آج انہوں نے جو دین ہمارے پاس لایا جو دین ہم کو سکھاتے ہیں یہ کہیں بھی نہیں ہے یہ اصل کوئی نہیں یہ اوسے نہیں یہ دین کوئی نہیں یہ پنن دین یہ اپنا دین ہے ذہنوں میں جو فساد ان کو اٹھ رہا ہے اسی کو انہوں نے دین کی شکل دی ہے دین شکل دن فساد شیطان سن یس بگاڑ یہ دلن مز اور مینگن مز وتھان تت دس یمو دین شکل اس راورائک یل اس پتہ سہ دین ژےٚ وٕچھُتھ تی یہ ژےٚ کٔژتام ؤری گٔیی وٕچھان نٮ۪مازِ روٚستُے دیٖنُک تھم چھُم سیٖنس پٮ۪ٹھ یہ ژےٚ ووتُے وٕچھان سُہ جذبۂ دین جذبۂ کلمہ سُہ کوڑُکھ اَسہِ نِش یہ گہری سازش کے تحت ایسا کیا گیا کیوں یہ برٹش نواز ہیں یہ لوگ یم چھ امریکن نواز یم چھ یہود نواز یم چھ نصرانی نواز یہ کپوت ہے انہوں نے ملت کا شیرازہ بکھیر دیا شیراز سون اسلام ملت یہ کرک پاش پاش کتنے مظالم ہو رہے ہیں مسلمان پر گروہوں میں بانٹ دیا گیا گروہ بنائے کت گروپ بنائے کت ٹگج بنایا کت چھُکھ آمُت آیا فرصت وین مشید برت توتان چھُنہٕ اَسہِ دیٖن یوٚتام گرِچ کامہِ چھِ آسان
تیتس کالس گو نا دین یہ ول وۄنۍ پتہٕ منگو سارنٕے گۄنہن مغفرت کر حق تہِ کھٮ۪مو ژوٗرِ تہِ کرو لیکھٕ لیکھ تہِ کرو بدی تہِ کرو خباثت تہِ ورتاو پتہٕ گژھو ہرُد وٹو پتہٕ گژھو توبہ کرنہِ بس اَسہِ کر سورُے معاف خدا یہی ہم نے یہی چھُ زونمُت اَسہِ اسلام یہی چھِ اَسہِ حنفیت زٲنمٕژ اس سے واپس آنا ہے اس سے واپس آنا ہے ورنہ کوئی بھی طاقت ایسے مسلمان کو نہیں بچا سکتا ہے نہ اس کے ایمان کو بچا سکتا ہے نہ اس کے اسلام کو بچا سکتا ہے کہیں نہیں بچائت سٲنِس دیٖنس سٲنِس ایٖمانس تیٚلہِ چھِ أسۍ خسارس منٛز اَسہِ بچایہِ نہٕ کٕہٕنۍ أسۍ چھِ مٔلۍ ہٮ۪تھ تیٚلہِ أسۍ چھِ اکھ کلہیٖر کٕنِتھ تیٚلہِ اَسہِ چھُ غضب سورُے ماحول رۄبہٕ سُنٛد ماحول سورُے چھُ اَسہِ پٮ۪ٹھ غضب رۄبہٕ سُنٛد غضب رۄبہٕ سُنٛد قہر نازِل أسۍ چھِ وۄنۍ سُرٕ ؤلِتھ ژُر جماعتھا پران پکان نتہٕ چھِ تِم حال اَسہِ واللہ چھِنہٕ أسۍ نٮ۪بر نیرن لایق چھِ تِم حال چھِ پننہِ جایہِ تہِ انفرٲدی صوٗرتس منٛز چھِ تِم حال أسۍ چھِنہٕ اکھ أکِس لایق بُتھ دِنس لایق وۄنۍ کیٛاہ گوٚو اَمہِ سۭتۍ چھِ أسۍ نیران أسۍ سرٛانا دیانا کٔرِتھ بُتھا چھٔلِتھ نیران نٮ۪بر اجتمٲعی چھَنہٕ کتھٕے مِلیا میٹ آو مُسلمان کرنہٕ اجتماعی صورتس کس چھُ پتہ کہ ہم نے بگاڑ دیا اس کو دین کو جو ہمارے پاس دین آیا تھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو ہم نے بگاڑ کے رکھ دیا ہے تم شکلی بگاڑ سہ کتابن منز وہ باتیں قرآن میں ہے ہمارے گھروں میں نہیں ہمارے دلوں میں نہیں یہ بجاڑ گئی تم ٹس سے مس کوئی نہیں ہوتا رونے کی بات ہے آپ لوگوں میں سے کوئی